السلام عليكم. اهلا يا شيخ، كيف الحال؟ والله اليوم جاي من شغل، امس قبل اول بوبكار خراب، بعدين ايش خراب مطور، دحين وقت كم؟ وقت كم؟ مغرب خلاص، مغرب يوم يا خلاص، بس مدير قول لا ترو، هذا كله شغل خلص بعدين روح، هو ما خلص وما اعطي يوميا، صح ولا لا؟ كيف؟ هذا شو دي مشكلة، صح؟ استاذ بوبكار كيا لكرا كيا هي كتا دیا بڑی آج آج کام دے ایسے تے پہلے سولے سولے تگڑی پہلے تگڑی شاہ دی بھوکاڑ خراب تھی گئی تگڑی شاہ اے کیتا ہڑ گیا اے سارا میدا بھرنا ہی او تک او تک اے پرلی سائیڈ دا خیر الحمدللہ بھارے سے تے ہن باقی یہ دیوار بچی گڑی ہے ہن پانی والا خراب تھی گئے متور اے کیا کیتی بیٹھی تو اے اے کیا کیتی بیٹھی اے آئے وہ پردیس آ سنا کوئی ماہیا تھا سنا پردیس یاد ہے حال ہے ہاں بھائی تو سنا تو سنا اچھا دیسے حال جو سعودی عرب جو اہیں کیوں ہے تیری گزران تھی کنے بٹھے رہا یوٹیوب دے بٹھے رہا اے اے آلا تول یوٹیوب دے ویسی ہے سمجھ رہی ہے اوی ای نسوار ہاں اے نال بلا نال بلا مہربانی ہے بوتل ہی گن ہے بسکٹ گن ہے سارے تو پی کے پی سے تو کھا دی کھڑا ہوئے او میں نا مراد ایک چاہتے وہ ظالم ہاں ایک چاہتے نہیں میں ایک چاہ اے تو اپنا ڈرائیور جرا بیٹھے نا کتنی کھا دی ایک چاہتے ایک سارے نا گول نہ ماری سیدھی یہ نہیں ہوئے یہ کہنا تے لو چاہتے اے وہ یم نہیں وہ عربی کلام ہے تو اردو کلام کے وہ ہوتی خبر ہاں ہاں کل انت اترین جی آنکل انت اترین اب بتین انت شیلو وسیم وسیم انت اب بتین شیلو اترین لا انا شوفتو لا اچھا یار ایک چاہتی تا تیری مرضی دو چاہتی تیری مرضی سودی دا مال ہے کھا تو ہاں اے این دے نال وانی بھائی تگڑی شاہ ہویا تا تگڑی شاہ او چس کرے آ جا ہاں نا یوٹیوب دے ویسی یوٹیوب دو والا ٹک ٹاک دے ویسی یوٹیوب تو پوری دنیا اج ویسی اللہ دا بندا ہے خلاتے دا کیا ہے مدیر ایک دفعہ ہاتھ چھوٹ پہ ڈالا تلے وان ڈھانے اے سہی مغرب تھی گئی تے حالی کام کہنی مکیا اے دیکھو ہائے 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 چس ہے سعودی عرب دے وچ میرے پاکستانی برا جلدی آؤ ہاں وے ان حال دے ترس کرو وے میرے پاکستانی برا جتا ہے وے جلدی ویزا لوا دے سعودی عرب پجن دی کرو اتا پیسہ بے بہا ہے ہاں اے سویل اے بندہ بھوکاڑ چلے دے ٹھیک ہے تے 400 ریال یومیا گندے ہن 400 ریال تے پاکستان دا بڑاو چا 70-80 روپیہ ریال اے اے بڑا پیسہ کماندا پے ایو جتی پاکستان دا شہباز شریف کنے کماندا ہاں اے پوزے کنے 400 یومی گندا بیٹھے کنے گندا بیٹھا کیتا پوزے ہاں یادا پوزے اے کوئی گندا بیٹھے 150 گندا او بیٹھے 100 تے 90 ریال گندے 190 180 اے 180 اے مولے میں خلاتا چلے دے 200 ریال گندے
باقی جڑے برا پاکستان رانے پے نا جتا جڑا اونچا وی گاپے جے پانی نہ چڑدا ہوئے نا نا ارے ہن بڑھ گئی جڑا کوئی کرن جی آکا چلی 74 روپے جڑا جڑے زمین تارا پانی نہیں لگدا اونچی زمین ہے پاکستانی اون کو ڈو تڑکا تے او سو دیا بس رولا مکاؤ اتنا آدھے پیسہ کماؤ ٹھیک ہے دوستو السلام علیکم